وقیل لهم أین ما کنتم تعبدون من دون الله هل ینصرونکم أو ینتصرون۔ فکبکبوا فیها هم والغاوون وجنود ابلیس اجمعین۔ ابراہیم علیہ السلام وعظ و نصیحت۔ ازلفت الجنة للمتقین، پہ تقواداراں جنت نزیک آرگ و سمبہینگ و تیار کنگ و نزیک آرگ بیت۔ اے گندنت پہ وتی چماں آ جنت۔ وبرزت الجحیم للغاوین، و جہنم ہم سرظاہر کنگ بیت پہ ہما کساں کہ باغی بوتگ انت اللہ ءِ، وارتگش اللہ ءِ، تنگتگش اللہ ءِ، پوشتگش اللہ ءِ، بلے خلاف بوتگ انت اللہ ءِ۔ پہ ہمایاں جہنم ءَ نہردگ ءَ، گرگ ءَ۔ سبحان اللہ۔ وقیل لهم، جنت و جہنم پہ جنتی و جہنمیاں کہ ظاہر باں، نوں اشانا گوشگ بی کہ أین ما کنتم تعبدون من دون اللہ، کجا عبادت کنگا اتت شما بغیر اللہ دگرانا؟ کجا؟ آ کجا انت؟ ہما وقت کجا انت؟ ہما جاگہ کجا انت؟ کدی ات اے کار؟ کجا شما عبادت کنگا اتت بغیر اللہ ذات دگرانا؟ نوں بیاید مرچی اے جستا بکنیت، ہما کسانا کہ اللہ و بغیر شما عبادت کرتت و معبودی درجہ اش داتت، هل ینصرونکم، مرچی آ شمئے مددا اہتاں؟ وہدی کہ شمارا سکیا گپتت، شما گوک ما پہ سکی خاطرا آیاں توار بر جنیں۔ ما بے روزگاریں، مارا روزگار دینت، مارا سانگ و سودا نہ رسی، مارا اشانی ذریعہ سانگ و سودا رسی، مال رسی، دولت رسی، دشمن سرا مارا فتح رسی۔ هل ینصرونکم، گڑا مرچی اے شمئے مدد پیداگاں؟ کاریا اہتاں پہ شما؟ شمئے کاریا اہتنت، أو ینتصرون، یا مرچی وت محتاج انت کہ کسی آیانی کاریا بے۔ اللہ فیصلہ ہیں۔ چونکہ سورہ بقرہ ابتدائی آیتاں تہا کیت نا، فاتقوا النار التي وقودها الناس والحجارة۔ گڑا چہ ہما آسا وتا برکینے، وتا امان بدے کہ آئی سچگی چیز مردم انت و سنگ۔ مردم عبادت کنوک، سنگ ہما کہ آیاں تراشتہ و عبادت کرتگ۔ سنگی بوتہ، درہچی و داری بوتہ، انسانی بوتہ، پمشا وقودها الناس والحجارة۔ فرعون و ہما کہ فرعونی سجدہ کنوک بوتگ۔ یا سیدنا ابراہیم علیہ السلام قوم وت و ہما سنگ و ہما بت و ہما وساچیں معبوداں کہ زرتگ انتش و نعوذ باللہ خدائی درجہ اش دات۔ فرمان کن کہ هل ینصرونکم أو ینتصرون۔ آ شمئے مدد اہتگ انت یا آیگایاں یا آیانا وترا مرچی وتی جندے حاجتاں انچو گپتہ کہ محتاج انت و مدد لوٹ انت۔ فکبکبوا فیها هم والغاوون۔ ابراہیم علیہ السلام قوما وتی ندارہ ہم پیش دارگا آخرت۔ گڑا ہمے بت، ہمے معبود، وت وتی بندگیاں، وت وتی عبادتا تمامیناں ہور کنگ بنت و جہنما یک پارگی ء ہور و یک جا دور دیگ۔ اے بت و معبود، والغاوون، و ہما گمراہ و بدبختیں انسان کہ ہمے بتانی عبادت ءَ وتی زندش گوازینتا۔ اے دور ءِ انسان ہم بچاری۔ واجکار باز مدعی ایں کہ من موحدی اوں، من ختم نبوت ءِ قائل اوں، لیکن بازیں شرکے مئے تہا ہست۔ اے کہ من ءَ اے نقص داں، من ءَ آ نقص داں، من چہ ایشی پترساں، چہ آئی پترساں، من شریعت ءِ نام ءَ بگراں، من ءَ کشاں، من ءَ فلان فلان، اے درہا انچیں چیزاں کہ باطل ءِ خبر ءِ تہا ہان ہون ہور کنگ، اے تمام شرک ءِ تہا کیت انگو۔ ایش بنت جہنم ءِ تہا یکجا، و جنود ابلیس اجمعون۔ ابلیس وت وتی تمام لشکر ءَ۔ اے تمام، تمامینانی جاگہ جہنم۔ تمامینانا ہور کنگ بیت و دور دیگ بیت۔ ہر یکے یک جہنم ءِ تہا یک مقامے، یک درجہ ای بیت۔ شیطان، شیطان ءِ نزیکتریں ہمراہ چہ جن و انسان ءَ و آیانی راہ و رپکانی دیما بروک و جد و جہد کنوک، ہر یکے را یک مقامے جہنم ءَ بی، انچو کہ پہ اہل ایمان و اعمال صالحہ ءَ جنت ءَ مقام و حیثیت و درجہ ہست، ہمے پیما پہ کفر و شرک و ظلم و زیاتیاں جہنم ءِ تہا جاہ و مقام ہست۔ تو آ انسان کہ پہ کفر و شرک مرنت، ظاہریں آیانی ظلم ءِ درجات دگراں۔ بلے ہر یک ظلمے ءِ انجام و جاگہ جہنم ایں۔ واہے ظالم وترا مسلمانے ہم بگوشی۔ اگر ظالمے خلق خدا ءِ واسطہ مصیبتے، دلجم ببیت کہ آرا جہنم ءَ جاگہ ہست۔ گڑا اشی حل ہمشیں کہ مردم نبیانی راہ و رہبندانی سرا بیت۔ گڑا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ اے گپ و بیان ارشاد فرمائینت، وتی قومی رہبر و رہشونی کو و انشاءاللہ سیدنا ابراہیم علیہ السلام ءِ اے دریں فرمان کہ اللہ ءِ کلام ءِ آیتاں دیمترے ہم مئے شمئے دیوانانی تہا، مئے شمئے مجلس و دیوانانی وشیں براہ و تام بنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔